اے سارے دی طبیعت ہݨ میں چیک کر گھدی۔ ڈاکٹر کول ونڄو، او تہاݙا خون کڈھیسی، تہاݙی طبیعت ول چیک کریسی۔ یا کہیں ٻئے کول ونڄو، تہاݙی نبض اتے ہتھ رکھیسی، تہاݙی طبیعت ول چیک کریسی۔ اساں نہ کاکا تہاݙا خون کڈھینے ہیں، تے نہ ہی اساں تہاݙے نبض تے ہتھ رکھینے ہیں۔ اساں مولوی ایݙے اݨ پڑھ تھینے ہیں، اساں تہاݙے متھے دا تیور ݙیکھ تے تہاکوں اساں سمجھ۔ سبحان اللہ۔ سپیکر اتنا نہیں چلدی۔ مجبوری۔ اتنا نہیں چلدی۔ بس مہربانی یار، سوری۔ اے میری مجبوری، تہاݙی مجبوری۔ اچھا، میری پتہ مجبوری کیا ہے؟ میں ایݙا پندھ کر تے تہاݙے کول آ ڳیا، اے گھر وچوں پندھ کر تے مسیت نہیں آ سڳدا۔ ڳالھ ہے کاکا سدھی۔ اگر اے کاکا سپیکر والے میں سݨدے رہون، اے کاکا ول بعد پتہ کیا آکھدن؟ اے بعد جی او کجھ آکھدن۔ او آکھسن گھر ٻہہ تے تاں سݨ گھدا سے، ہائی تاں اوہو کجھ۔ ایݙے اساں بند کریسوں، اے یکدم آ ویسن۔ سبحان اللہ، زندہ باد۔ ہر بندہ تانگھ دی انتظار ہے تے لنگر دی انتظار ہے۔ میں چاہنا جیویں میں آ ڳیا نا، اے کاکے اپݨا گھر چھوڑ تے اتھاں آ ونڄے۔ ہݨ ایں بات تے ول غور کرو چا، سب توں پہلے جئیں نبی دا کلمہ پڑھے، آقا دی غلامی دا پٹا جئیں ڳل اچ پاتے، ہائے ہائے، او جوان دا ناں صدیق اکبر۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سئیں، اے آقا دی ذات پاک دے پہلے اتنے سوہݨے غلام ہن، سرکار دے تابعدار ہن، میرے آقا دی ذات پاک دے حبدار ہن کہ جئیں آقا دی ذات پاک دا کلمہ معجزہ ݙیکھ کے کہیں نہیں پڑھا۔ سرکار دی ذات پاک دا کلمہ چاند ترٹدا تے جڑا ݙیکھ تے کلمہ کہیں نہیں پڑھا۔ جئیں درختاں کوں ٹردا ݙیکھ تے کلمہ نہیں پڑھا۔ ابو بکر صدیق او جوان ہے جئیں نبی دا چہرہ ݙیکھ کے محمد دا کلمہ پڑھ ڳیا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ سبحان اللہ، صدقے۔ جئیں مرداں وچوں نبی دا کلمہ پڑھے، انہاں دا ناں سیدنا صدیق اکبر ہے۔ جئیں ٻالاں وچوں نبی دا کلمہ پڑھے، انہاں دا ناں مولا علی۔ ہائے ہائے ہائے، میں کلھا علی نہیں آکھا، مولا علی ہے۔ اگر اے نہ بچے تاں ہک لفظ ٻیا ہی ݙینا، مشکل کشا۔ اگر اے نہ بچے تاں اڳلا لفظ ٻیا ہی ݙینا، تاجدار ہلعطا۔ اگر اے ہی نہ بچے تاں اڳلا لفظ ٻیا ݙینا کہ برادران مصطفیٰ۔ اگر اے لفظ نہ بچے تاں اڳلا لفظ ٻیا ݙینا، داماد مصطفیٰ۔ اللہ اکبر۔ اور جئیں ٻالاں وچ نبی دا کلمہ پڑھے، او مولا علی مشکل کشا ہے۔ اور جئیں غلاماں وچ نبی دا کلمہ پڑھے، انہاں دا ناں سیدنا حضرت زید ہے۔ تے جئیں بیبیاں وچوں نبی دا کلمہ پڑھے، انہاں دا ناں سیدہ ام المؤمنین اماں خدیجۃ الکبریٰ۔ میں ݙو لفظ کیتے، میں اماں ہی آکھے چا۔ اللہ اکبر۔ تے ٻیا لفظ، ماشاءاللہ، ٻیا لفظ خدیجۃ الکبریٰ وی آکھے چا تے مومناں دی ماں وی آکھے چا۔ ہݨ جیڑھے مومناں دی ماں آکھے والی چس ہے۔ تے جیڑھے اماں آکھے والی چس ہے۔ اللہ دی قسم مسیت وچ ٻیٹھے ہیں، نہ میں آپ اماں آکھے، نہ میں آپ ام المؤمنین آکھے، اے سب کجھ اللہ آپ۔ اللہ دی ذات پاک نے قرآن مجید میں فرمایا، یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولیٰ واقمن الصلاۃ وآتین الزکاۃ واطعن اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ دی ذات پاک نے فرمایا، اے محبوب جی، فرمایا، میں رب دی ذات پاک تہاݙیاں گھر والیاں دے بارے ہک لفظ آہدا۔ اللہ کیا؟ فرمایا، یا نساء النبی۔ سبحان اللہ، یا نساء النبی۔ نساء کیندے واسطے آندے؟ نبی کیندے واسطے آندے؟ نساء دا ول معنی ہے، نبی دا ول معنی ہے۔ نساء دا وی مطلب ہی وے نبی۔ نساء دا مطلب تھیندے وے عورتاں۔ نبی دا مطلب۔ ہائے ہائے، اے نبی دا مطلب بڑے بڑے مولوی شودے نہیں پچا سڳے۔ جیندے سامݨے نبی دا معنی ݙیو چا، انہاں شودے دے گردے ہی فیل تھی۔ اللہ دی قسم ہے، انہاں دی طبیعت اولاں تولاں تھیوݨ لڳ ویندی ہے۔ نبی دا معنی، او سرائیکی اچ میں پکائی ودا بھئی، 100 گز رسا تے ڳنڈھ سرے دے۔ ہکو لفظ ݙیندا پیاں، جیندے کولوں کشا ہے او ڈھیر نہ ہووے، اوکوں نبی۔ جیندے کولوں کشا لکی ہوئی نہ ہووے، اوکوں نبی آہدن۔ جیندے کولوں کشا پوشیدہ نہ ہووے، اوکوں نبی آہدن۔ سرائیکی تاں اے معنی پکائی ودا، بھئی معنی ایندا ای بݨدے، جیڑھا غیب دی خبر چا ݙیوے، اوکوں نبی آہدن۔ اچھا، غیب دی خبر کیویں ݙیوے؟ آقا کریم علیہ الصلوۃ والسلام دے سڳے چاچے ہن، جیندے ناں سیدنا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ سئیں ہن۔ انہاں دے ابے دا ناں حضرت عبد المطلب ہن۔ اے نبی سئیں دے سڳے چاچے ہن۔ آپ نبی سئیں دی ذات پاک دا کلمہ کائنا نے پڑھا۔ سرکار دی ذات پاک جیلے مکہ پاک اچ ہن، آقا دی ذات پاک جیلے مدینہ پاک اچ تشریف گھن تے ڳئے ہن، پر اے نبی سئیں دے پچھوں ٹر پئے ہن۔ اور نبی دے پچھوں جو ٹرے ہن، اے آقا دے غلام بݨ تے نہ ٹرے ہن، اے نبی سئیں دے دشمن بݨ تے ڳئے ہن۔ حتیٰ کہ غزوہ بدر تھئی۔ غزوہ بدر دے اندر جیلے لڑݨ واسطے نبی سئیں دے کول ڳئے نا، انہاں نے ول اپݨی گھر والی ام فضل کوں سݙا۔ ام فضل کوں سݙ تے فرمایا، آپ نے فرمایا، میں ویندا پیاں لڑݨ، تے او نہ ہووے کہ نہیں میں اتھائیں مر نہ ونڄاں۔ اے ڈھیر سارا سونا ہے، ڈھیر ساری چاندی ہے، ڈھیر سارے دینار ہیں، ڈھیر سارے درہم ہیں، اے قیمتی پتھر ہے، قیمتی سامان ہے، انہاں کوں لکا تے رکھیں۔ اگر میں جیندا ول آواں تاں ول میکوں ݙیویں چا، اگر میں اتھائیں مر ونڄاں تاں ول میݙے ٻالاں دے اتے خرچ چا کریں۔ خیال کریں، ککھاں کوں کن ہوندے نا۔ سرائیکی کہندن، ڳوڑی اپݨا، بے شک، بے شک۔ ڳوڑی اپݨا تے لکا تے کھاؤ۔ ڳوڑی اپݨا تے لکا تے کھاؤ۔ اے مال ڈھیر سارا پئے، او نہ ہووے کݙیں چور چوری نہ کر ونڄن تے کݙیں ڈاکا نہ مار ونڄن۔ پتہ چل ڳیا، اے چور اڄ دے نی۔ ݙیکھو نا، مختلف چور ہوندے، کوئی پاݨی دا چور، کوئی بھوں دا چور، کوئی کھا دا چور، محفل اچ آ ڳیا کوئی جتی دا چور۔ بولو نا ٻیٹھے ذری ذری۔ آ کپے دا ہوندے او چور، کوئی گھا والا چور، کوئی بھوں والا چور، کوئی جتی والا چور، کوئی بھانڈیاں والا چور، کوئی ٻکریاں والا چور، کوئی بھیݙاں والا چور، کوئی دین والا چور، کوئی عقیدے والا چور، کوئی عظمت صحابہ دا چور، کوئی اہل چور، کوئی حرمت مصطفیٰ دا چور۔ اے چوراں دیاں ورائٹیاں۔ اے اڄ دے کنجر نہیں، اے دو دی قسم دی شروع توں آوݨ لڳے۔ ݙیکھو نا بھائی، اے پہلے پہلے بھیݙاں ٻکریاں ہوندیاں ہن، او بھیݙاں ٻکریاں کوں بگھاڑ چیندے ہن۔ او آہدے ہن، اوئے، او میرے گھر دے بگھاڑ چوری کر ڳئے۔ پر اللہ دی قسم ہے، چاچا سلیم، میں اتنا عرصہ وداں ٹردا پھردا، میں گدڑ ݙٹھم، کتا ݙٹھم، میں ایہو جیہا تھیا وداں، حالی تک میں بگھاڑ کائنی ݙٹھا۔ تے میں بزرگاں کول پچھدا، بھئی پہلے بھیݙاں ٻکریاں کون چیندے ہن؟ انہاں آکھیا بگھاڑ چیندے ہن۔ میں کون بگھاڑ تاں میں ٹردے ݙٹھے کائنی، پر سویرے جیلے میں سڑک ٹپداں، کھرے کڄے پئے ہوندن۔ اوئے مرو! بھیݙاں ٻکریاں چیندن بگھاڑ، ہݨ بگھاڑ ہن کائنا، کھرے کڄے پئن۔ بگھاڑ دا ہن کائنا تے اے کہیں چاتے ہن۔ بگھاڑاں کوں ایویں ہوا دے دوش پچھو سے، مرو تساں تاں ہیوے کائنا تے والی ٹھانڈے سارے چوری تھی ڳئے، کݙے ڳئے؟ او آ ڳئے، وے مولویا، اساݙیاں لتاں چار ہن، اساں ہک چیندے ہاسے۔ ساݙیاں لتاں چار ہن، اساں ہک چیندے ہاسے، انہاں دیاں لتاں، اڳاں ٻولو چا نا تاں میں وصل چھلینداں۔ انہاں دیاں لتاں ݙو ہن، پر ایڑ ولائی ودن۔ پتہ چل ڳیا، بگھاڑ ای شودا روندا ہوسی کہ میݙے کولوں ترقی ہے ݙو لتاں۔